چوي ياسر خان انڙ، دادو سيتا وارو، جڏهن آياسين اسان ان بدمعاشي جي روپ ۾. او بادشاهه اڳي دور ۾ ڪبوتر جيڪو آهي خط کڻي ويندو هو وري ٽپالي ٿي ويا وري هاڻ موبائل جا ميسيج پر اڃا ڪجهه ماڻهو آهن جيڪي معنيٰ پنهنجي دشمنن کي پيغام ڏيڻ لاء هن کي 1000 رپيا ڏئي ڪري کولي ڇڏيندا آهن رسو پوء هي وتندو آهي سڀني جي مان ماسي هڪ ڪندو هاڻ معنيٰ هن جو اهو ئي سسٽم آ بس پيسا وڍي هن جا داٻا هن کي هن جا داٻا هن کي وچ تي ٿيو بيٺو ته مطلب مان ٿو چاهيان هن جو نالو مسٽر چانڊيو نه هجي باقي مسٽر مشينز هجي ڇو ته هي مشين وانگر باقاعده ائين ڌمڪيون ڏيندو ويندو آ ڏيندو ويندو آ ڪاڏي مهل ڪاٿان ڪنهن جي کڻي ايندو آ ڪيڏي مهل ڪاٿان ڪنهن جي کڻي ويندو آ پيسا پيا ملن بس 1000 رپيا وٺي اسان کي ٻڌڻو ٿو پئي اهڙيون ڌمڪيون پر ان کان به ڏک جو اهڙي ڳالهه آ جو ههڙي پوزيشن واري ماڻهو کان ڪي ڇورا حرامي 1000 رپيا ڏئي وري پنهنجا سيڪريٽ نياپا به معنيٰ موڪليندا آهن خبر اٿو. اسان وڏي غلطي ڪئي سي توسان پيار جو اظهار ڪري هاڻي ويٺا ٿا هٿ هڻون تو بي نسلي تي اعتبار ڪري چوي بشير چانڊيو سنگاساڻي درواڻن وارو تون ته محبت جي لائق ئي نه هئين ڌڪ کاڌوسين توتي اعتبار ڪري هاڻي پڇتايان ٿو مان توسان دل جو واپار ڪري توسان دل جو واپار ڪري. دل تڪڙ ۾ ڏني سي هاڻي تڏهن ٿارو هو پنهنجو پاڻ سان. جمعو جمعو 8 ڏينهن ٿيا ٿي ٽڪ ٽاڪ تي آيو آن ڪنا جمعو جمعو 8 ڏينهن ٿيا ٿي ٽڪ ٽاڪ تي آيو آن ڪنا چلائي حبيب سومرو ٽڪ ٽاڪ وارو. امان ننڍي هوندي ڳالهه ڪندو هو شڪل ڀلي نه هجي ته ماڻهو ڳالهه ڀلي ڪري ته پنهنجو ٻوٿ ڌو ته سهي صاف ڪري پوء ته مرو ٽڪ ٽاڪ تي پنهنجا لڇڻ به ته ڏسو صفا گند ڪري بيهندا رهو پوء وري چئو ٿا ته اسان کي ٿا گاريون ڏين. ڪنهن جي پيء کي طاقت ناهي ائين وڄائي سگهي. ڀلا توهان جو ڪهڙي خاندان سان تعلق آهي؟ هڪڙو ته پٽيالا خاندان آهي جيئن وڏو ها اسان جو پٽيل خاندان آهي پٽيل باقاعدي. اچا. ها سي ڪوهه جو پٽيل خاندان. ته ماڻهو اسان وٽ راڳ ڪندا ڳائيندا هئاسين ته پوء وڏا جيڪي جڳ جا ماڻهو هوندا هئا اهي چوندا هئا ته پٽيل هو توهان يار پٽيل واهه جو ڳايو اٿو. Likey. ڪيو ڪمينٽ ڪيو لائيڪ ڇو نٿا ڪيو هتي بندوق ٿو هڻان ڇا لائيڪ مان ڇا ٿو ڪيان مان ها لائيڪ ڪيو پوء وري ٻه ٽي جهڙا چار پنج ڄڻا آهن مان سان سڙن ٿا الائي ڇا اهي وري انلائيڪ ڪندا ويندا آهن پوء اچو ڇو ٿا. جوڳي ڳوٺ ۾ پنڻ آيو آ اسان وارا ڇورا جوڳي هٿ ڏس فلاڻي هنڌ منهنجي شادي ٿيندي ڏسي لوڊ موڪلي موڪلي پڻس کي پنڻ جهڙو ڪري جوڳي. غيرت غيرت ڪندي هئي، مون سوچيو وڏي غيرتمند هوندي، سهڻا وڏي ڪا بيغيرت نڪتي. او بادشاهه هاڻ تو اها ڳالهه ڪري ڇڏي آهي ته هاڻ مان به ڳالهه اها ڪري ڇڏيندم ته غيرت ئي غيرت واري کي ملندي آهي بيغيرت کي نه. مائيء کي قرآن ڏاڏيان ناهي پاڙهڻو. مائي بانگ نه ڏي. مائي بانگ ڏيندي ته رند سڀ مسيت ۾ هوندا. ڇا ٿو چئي؟ تون ڏيس ان کي، ڏيس. بيلنس ڇو ٿو زيان ڪري. ائين ئي ڳالهائي بس آواز هليو ويندس.